چھوڑیوالیوال دے تفتیشی افسر جناب چودری زین بدر کر رانا رئیس افسر رانا تحصیل خاریاں ضلع گجرات انہاں دا پکا یارانا انہاں دا پکا بھائی چارہ لالا چودری نظارت لنگڑیال صاحب رئیس صاحب لنگڑیال کوٹلا رمالی خان ضلع گجرات آل سفید خصوصی حکم دی تمیل لالا چودری نظارت لنگڑیال زید کرنے تیرا لون تو جھڑکڑ چاس دیتا ہے جدہ درد ہے یار سبھا تو لگڑیال علیہ مول ڈٹھا کا ڈیک کے سنگیا میں میرا مافیا بنگڑ خدا تو لالا نظارت حالات جہاں دے کھلے میں کوئی نہیں تیہ آکم اکل دنا تو چاچے دیا تمہیں کئی یعقوب دا یوسف ہے فکی نہیں پیا سستے بھا تو تفتیشی افسر جاری زید مدر کرانا بہت چھوڑ گیا نہیں